بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين। अम्मा बाद, हम लोग मनार सबील फी शरह दलील शेख इब्राहिम बिन मोहम्मद बिन दौयान इस किताब में किताब अल हज पढ़ रहे हैं, और किताब अल हज में बाबुल फिदिया अब हम लोग पढ़ने जा रहे हैं। महज़ूरात अल इहराम हमने इससे पहले जो बाब पढ़ा है उससे मुताल्लिक़ ये चीज़ें हैं कि अगर कोई आदमी महज़ूरात इहराम का इर्तिकाब करता है तो उसको क्या फ़िदिया देना पड़ेगा, उससे मुताल्लिक़ बाब है। आज का ये हल्का नंबर 184, बाबुल फ़िदिया। यहाँ से शुरू करना है। वही मा यजिबु बिसबबिल इहराम अविल हरम। पढ़ें शेख। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बाबुल फिदिया वही मा यजिबु बिसबबिल इहराम अविल हरम वही क़िस्मानि क़िस्मुन अला तख़यीर व क़िस्मुन अला तरतीब फ़क़िस्मु तख़यीर कफ़िदियतिल लब्सि वत्तीब वतग़तियतिर रअस व इज़ालति अक्सर मिन शअरतैन औ ज़ुफ़रैन वल इम्नाअ बिनज़रतिन वल मुबाशरति बिग़ैरि इंज़ाल मनिय्यिन युख़य्यरु बैन ज़ब्हि शाtin أو صيام 3 أيام أو إطعام 6 مساكين لكل أو إطعام 6 مساكين لكل مسكين مد بر أو نصف صاع من غيره، لقوله تعالى: فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك. وقوله صلى الله عليه وسلم لكعب بن عجرة رضي الله عنه: لعلك آذاك هوام رأسك؟ قال: نعم يا رسول الله. قال: احلق رأسك وصم 3 أيام أو أطعم 6 مساكين أو أمسك بشاة. متفق عليه. ولفظة أو للتخيير والحق الباقي بالحلق لأنه حرم ألحق الباقي بالحلق. وألحق الباقي بالحلق لأنه حرم للترفه فقيس عليه. وقال ابن عباس في من وقع على لأنه حرم للترفه فقيس عليه. وقال ابن عباس في من وقع على امرأته في العمرة قبل التقصير عليه فدية من صيام أو صدقة أو نسك. رواه الأثرم. وروى الأثرم أيضا أن عمر بن عبيد الله قبل عائشة بنت طلحة وهو محرم فسأل فأجمع له على أن يهرق دما وقيس عليها المباشرة والإمناء بنظرة ونحوهما لأنها محرمة أفعال محرمة بالإحرام لا تفسد الحج ووجبت به شاة كالحلق. ومن التخيير جزاء الصيد يخير فيه بين المثل من النعم أو تقويم المثل بمحل التلف ويشتري بقيمته طعاما ما يجزئ في الفطرة فيطعم كل مسكين مد بر أو نصف صاع من غيره أو يصوم عن إطعام كل مسكين يوما، لقوله تعالى: ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم يحكم به ذوى عدل منكم هديا بالغ الكعبة أو كفارة طعام مساكين أو عدل ذلك صياما. وقسم الترتيب كدم المتعة والقران وترك الواجب والإحصار والوطء ونحوه، فيجب على متمتع وقارن وتارك واجب دم، فإن عدمه أو ثمنه صام 3 أيام في الحج. والأفضل فإن عدمه وثمنه यानी न वो और न उसकी कीमत, दोनों का भी वो मुस्तती न हो तो उसके बाद فإن عدمه أو ثمنه صام 3 أيام في الحج والأفضل كون آخرها يوم عرفة. نص عليه فيقدم الإحرام
ليصومها في يقدم إحرام الإحرام. فيقدم الإحرام ليصومها في إحرام الحج. روى ذلك عن ابن عمر وعطاء وعلقمة وغيرهم. ووقت جواز صيامها من إحرام بالعمرة لإنعقاد سبب الوجوب. وتصح أيام التشريق. کافی ہے شیخ؟ ہاں ٹھیک ہے، وہ ایک جملہ پڑھ لیجئے جی. وہ وتصح سب ہاں جی وہ پڑھی وتصح أيام التشريق. قال ابن عمر وعائشة لم يرخص في أيام التشريق أن يصمن إلا لمن لم يجد الهدي. رواه البخاري. وبه قال مالك والشافعي في القديم. وسبعة إذا رجع إلى أهله لقوله تعالى صحيح. وسبعة إذا رجع جی. إلى أهله لقوله تعالى فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام 3 أيام في الحج وسبعة إذا رجعتم. ويجوز صيامها بعد فراغه من أفعال الحج. قيل لأحمد يصوم بالطريق أو بمكة، قال حيث شاء. وبه قال مالك وعن عطاء ومجاهد في الطريق وهو قول إسحاق. ٹھیک ٹھیک. چلیے، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین، اما بعد. ہم لوگ منار السبیل فی شرح الدلیل شیخ ابراہیم بن محمد بن ضویان اس کتاب کو پڑھ رہے ہیں. اس میں ہم لوگ کتاب الحج میں باب الفدیہ پڑھ رہے ہیں، اور یہ تسلسل کے اعتبار سے حلقہ نمبر 184. باب الفدیہ. فدیہ اصل میں جو بھی انسان کی غلطی ہوتی ہے اس کو اس کے کفارے کے طور پر جو بدلہ اس کو ادا کرنا ہے وہی فدیہ ہے. وہی ما یجب بسبب الاحرام او الحرم، یا تو یہ احرام کی وجہ سے کیونکہ آپ حالت احرام میں ہیں، یا پھر حرم میں ہونے کی وجہ سے. یہ دو وجوہات کی بنا پر فدیہ واجب ہوتا ہے. اور اس کی دو قسمیں ہیں. ایک تو وہ جو مخیر ہے، اس میں انسان چاہے تو یہ یا یہ تینوں میں سے کوئی ایک کرے، اس کو کہتے ہیں فدیۃ التخیر. وقسم علی الترتیب، ایک تو مرتب انداز میں اس کا وہ جو دم یعنی دم تمتع ہے، دم حج تمتع ہے یا حج قران ہے، اس کو کہہ رہے ہیں وہ مرتب. جو پہلی بات تخیر کا فدیہ ہے وہ کیا ہے اور اس کی وجہ کیا ہو سکتی ہے، کیوں یہ انسان کو ادا کرنا پڑے گا؟ کا فدیۃ اللبس یا لبسی والطیب وتغطیۃ الرأس وازالۃ اکثر من شعرتین او ظفرین والامناء بنظرہ والمباشرة بغیر انزال منی. کئی کام یہاں پر بتلا ہے. مخیط کا پہننا، خوشبو لگانا، سر ڈھانکنا، 2 سے زیادہ بال نکالنا، یا 2 سے زیادہ ناخن نکالنا، یا دیکھنے کی وجہ سے منی نکل آنا، یا مباشرت بغیر انزال منی کے. مباشرت کا مطلب یہاں پر جماع نہیں ہے، ادخال نہیں ہے، بلکہ صرف آدمی بوس و کنار کرے اور لذت حاصل کرے کسی بھی طریقے سے. مثال کے طور پر بوسہ لینے کے انداز میں ہو یا کسی اور طریقے سے، بس جماع مقصود نہیں ہے یہاں پر. مباشرہ سے مقصود مل لینا، چمٹ جانا، یہ ایسی چیزیں ہیں. اور یہ سارے کام اگر کوئی انسان یا اس میں سے کوئی بھی کام کرتا ہے تو یہ ساری چیزیں وہ ہیں جو انسان کے اوپر فدیے کو واجب کر دیتی ہیں. جیسے آدمی جان بوجھ کر اگر سلا ہوا کپڑا پہن لیتا ہے تو پھر
اس کو فدیہ دینا پڑے گا. اب یہ فدیہ کیا ہے وہی نیچے اس کا ذکر ہو رہا ہے. یخیر بین ذبح شاۃ، یا تو اس کو کہا جائے گا کہ تم ایک بکری ذبح کرو، او صیام ثلاثۃ ایام، یا 3 دن کے روزے، او اطعام 6 مساکین، یا 6 مسکینوں کو کھانا کھلانا. اور اس کی مقدار کیا ہے؟ کھانا کھلانا مطلب ہے کہ کھانا بھی کھلا دیں تو بھی ٹھیک ہے، ورنہ اگر جو ہے آپ اناج تقسیم کر رہے ہیں تو گیہوں تقسیم کریں گے تو 1 مد بر یعنی گیہوں، اور اگر کوئی دوسرا اناج تقسیم کریں گے تو نصف صاع یعنی 2 مد، 1 کلو سے کچھ زیادہ، 1.25 کلو سمجھے. چاول واول دیں گے تو 6 مسکینوں کو 6 کلو، اور اس کے اوپر یہ 10 گرام جو ہوتا ہے، یہ تھوڑا تھوڑا بھی اگر حساب لگا لیں گے تو 7 کلو کے آس پاس تقریباً 6 مسکینوں کو کھلانے کے لیے 7 کلو کو 7 کھلانے کے لیے یا تقسیم کرنے کے لیے 7 کلو اناج کی ضرورت پڑے گی، تقریباً 1.25 کلو سے کچھ کم. کیونکہ ہم لوگ سا 2.5 کلو کا بولتے ہیں تو پھر 1.25 کلو نصف سا حساب کرتے ہیں، وہ بھی راؤنڈ فگر میں ہے، ورنہ جیسا کہ اس سے پہلے بھی ذکر آ چکا ہے 2 کلو 40 گرام 1 سا کا وزن ہوتا ہے. تو بہرکیف ایک مسکین کو آدھا سا اناج دینا چاہیے. اگر گیہوں دے رہے ہیں تو 1 مد بس ہے، یعنی ربع سا. تو 3 میں سے ایک اس کو کام کرنے پڑیں گے، یا تو بکری ذبح کرنا، یا تو 6 مسکینوں کو کھلانا، یا اس میں اناج تقسیم کر دینا، ہر ایک کو نصف سا یعنی 1.25 کلو سمجھے، اور یا تو پھر 3 دن کے روزے رکھ لینا. یہ 3 میں سے ایک کام کرنا پڑے گا. اگر کسی نے عمدن یہ کام کیا، خاص طور پر یہ جو یہاں پر ذکر ہوا ہے خوشبو لگانا، مخیط کا پہننا، اگر کسی نے عمدن کیا لیکن اس کو ضرورت تھی، اس کی عذر تھا اس کا، تو اس کو کیا کرنا پڑے گا مشائخ؟ مثلا جو ہے ابھی ذکر آ رہا ہے، دیکھیے کعب ابن عجرہ کا، اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے ان سے فرمایا لعلک آذاک حوام رأسک، یہ جو جوئیں ہیں شاید تمہیں تکلیف دے رہی ہیں. انہوں نے کہا اللہ کے رسول ہاں. تو آپ نے کہا چلو سر مونڈ لو، 3 دن کے روزے رکھو، یا پھر 6 مسکینوں کو کھلاؤ، او انسک بشاہ، یا ایک بکری ذبح کر دو. تو یہ جو 3 میں سے ایک حل. تو اب انہوں نے جو کیا کعب ابن عجرہ نے، ان کے اوپر کیوں فدیہ واجب ہوا مشائخ؟ کیونکہ محرم تھے شیخی، نو محرم تھے، صحیح بات ہے. ہاں، اور لیکن ان کا جو عذر تھا نا، حلق پہلے کر لیا نا. اب اصل میں دیکھیے محرم ہے، عذر کی وجہ سے کر رہا ہے تو وہ گنہگار نہیں ہوگا، اسے گناہ نہیں ہوگا، بس اتنا ہی فرق ہے. جو آدمی جان بوجھ کر کرے گا، مثلا کپڑا پہن لیا اور وہ کوئی عذر بھی نہیں ہے، اگر وہ کپڑا پہنے بغیر بھی چلا سکتا ہے، بغیر سلے کا کپڑا پہن سکتا ہے، اسی طرح خوشبو لگائے بنا بھی کام چلا سکتا ہے، لیکن جان بوجھ کر کوئی عذر بھی نہیں ہے، اس کے باوجود وہ کر رہا ہے، تو ایک تو اس کو گناہ بھی ہوگا اس محظور کے ارتکاب کی وجہ سے، اور اس کو اس کا فدیہ بھی دینا پڑے گا. لیکن جس کے پاس عذر ہے وہ گنہگار نہیں ہوگا اس عذر کی وجہ سے، لیکن چونکہ اس نے اس محظور کا ارتکاب کیا، اس کو اسے ایک دم دینا پڑے گا. واضح ہے مشائخ؟ ایک اور دفعہ بولیے شیخ. دیکھیے ایک آدمی محظور کا ارتکاب کرتا ہے، یا تو اس کے پاس کوئی عذر ہوگا، اور عذر ہونے کی وجہ سے وہ محظور کا ارتکاب کیا تو بھی اسے دم دینا ہے، لیکن اس کے اوپر کوئی گناہ نہیں ہے کیونکہ اس کے پاس عذر ہے. جیسے یہاں پہ حضرت کعب ابن عجرہ کی حدیث میں ان کے جوؤں کا مسئلہ تھا. اور کوئی آدمی جان بوجھ کر کسی محظور کا ارتکاب کرتا ہے تو اس کو گناہ ہوگا،
کیونکہ اس نے محظور کا ارتکاب کیا، اور اسے فدیہ بھی دینا ہوگا کیونکہ وہ محظور کا ارتکاب کیا ہے، اور گناہ اس لیے ہوگا کہ اس کا کوئی عذر ہی نہیں تھا، اس کے باوجود اس نے اس محظور کا ارتکاب کیا تھا۔ ٹھیک ہے مشائخ؟ جی شیخ جی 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 چلیے اس کے بعد دیکھیے متفقون ولفظۃ او للتخیر، یہاں پر جو آپ صلی اللہ علیہ وسلم نے تینوں جگہوں میں استعمال کیا، اور اسی طرح قرآنی آیت میں بھی فمن كان منكم مريضا او به اذى من رأسه ففدية من صيام او صدقة او نسك۔ تو ایک تو آیت میں بھی اسی طرح تخیر کے لیے او کا لفظ استعمال ہوا ہے، حدیث میں بھی اس طرح تخیر کا لفظ، تخیر کے لیے او کا استعمال ہوا ہے۔ وَأُلْحِقَ الْبَاقِي بِالْحَلْقِ، یہاں پر جو دیگر چیزیں حدیث میں ذکر کی گئی ہیں، مثلا ناخن تراشنا ہے، کیا کسی حدیث میں اس کا ذکر آیا ہے کہ محرم ناخن نہ تراشے؟ کیا ہے مشائخ؟ وہی جو قربانی کرنا چاہتا ہے وہ اپنے ناخن نہ تراشے بول کے حدیث ہے نیچے۔ ناخن بال ہوگا۔ چلیے بہرحال وہ تو قربانی کے تعلق سے تو نص ثابت ہے، قربانی کے تعلق سے نص ثابت ہے، لیکن محرم کے لیے احرام کی حالت میں بال نہ کاٹے اس کے لیے نص ہے۔ رہی ناخن کی بات، تو یہ صرف اہل علم نے اس کی علت کو دیکھ کر کہ ناخن کاٹنا، بال کاٹنا، یہ ایک ترفع میں آتا ہے، یعنی ایک آرام پسندید کے ضمن میں یہ ساری چیزیں آتی ہیں، اسی لیے ناخن کے ساتھ بال کے ساتھ ناخن کو بھی جوڑ دیا گیا۔ ظاہریہ وغیرہ جو ہیں وہ نص ہی کی بنیاد پر استدلال کرتے ہیں، وہ کہتے ہیں کہ ناخن محرم کاٹ سکتا ہے، کیونکہ حدیث میں صراحتاً اس کا ذکر نہیں ہے، وہ صرف اہل علم نے علت کی بنیاد پر اس کو قیاس کیا کہ ناخن بھی بال ہی کی طرح ہے۔ اور قرآن میں کیا ہے؟ وَلَا تَحْلِقُوا رُؤُوسَكُمْ حَتَّى يبلغ الهدي محله، حَتَّى يَبْلُغَ الْهَدْيُ مَحِلَّهُ، تو کیا کہا گیا ہے؟ سر کو نہ مونڈے۔ تو اب ظاہریہ وغیرہ و دیگر اہل علم کا یہ خیال ہے کہ وہ صرف سر کے بال ہی منع ہے، بغل کے بال وغیرہ اگر کوئی نکال لیا تو پھر یہ منع نہیں ہے۔ یہ اہل ظاہر کا موقف ہے، کیونکہ نص میں یہی چیز ذکر ہے، اور جو آپ صلی اللہ علیہ وسلم نے کعب بن عجرہ کو جو دم دینے کے لیے کہا تھا وہ سر موڑنے پر ہی کہا تھا، تو یہ قیاساً ثابت کیا گیا ہے ناخن کو یا بدن کے دیگر بالوں کو۔ ٹھیک ہے، اس کے بعد دیکھیے وہ اس کا مطلب وہی ہے مشائخ، وَأُلْحِقَ الْبَاقِي بِالْحَلْقِ، مطلب دیگر جو بقیہ چیزیں ہیں، ناخن تراشنا وغیرہ، یہ ساری چیزیں اس سے ملا دی گئی ہیں، یعنی حلق کے ساتھ ملا دی گئی ہیں، جو مثلا ناخن وغیرہ ہے۔ لِأَنَّهُ حُرِّمَ لِلتَّرَفُّ، کیونکہ یہ بال وغیرہ نکالنا یہ آرام پسندی کے لیے ہوتا ہے، یہ اسی لیے حرام کیا گیا ہے۔ یہاں پر آدمی جو ہے تذلل کے ساتھ اور اللہ کے پاس تواضع کے ساتھ حاضر ہونا چاہیے، اسی لیے منع کیا۔ یہی علت کی بنیاد پر اہل علم نے اس کو اس کے ساتھ جوڑ دیے۔ اس کے بعد فقیس علیہ وقال ابن عباس في من وقع على امرأته في العمرة قبل التقصير عليه فدية من صيام أو صدقة أو نسك۔ ایک آدمی ایک واجب کو ادا کیے بغیر ہی اگر وہ جماع کر لیا عمرے میں، تو اس کو حضرت ابن عباس نے بھی یہی کہا تھا کہ تم تین میں سے ایک کام کرو، یا تو 3 روزے، یا پھر صدقہ تو مطلب 6 مسکینوں کو کھلانا، او نسک یا ایک دم دینا۔ یہ حضرت ابن عباس کا فتویٰ تھا اس آدمی سے متعلق جس نے
जिमा कर लिया, और ये उम्रे की बात है, और वो पूरे अरकान अदा कर चुका था, पूरे वो अरकान अदा कर चुका था। उम्रे के अरकान क्या है मशाइख? ये अल इहराम, इहराम, तवाफ, साई। सही, ये अरकान है। ये बिल्कुल इसमें से कोई एक चीज भी छोड़ दें तो फिर वो उम्रा नहीं होगा। एक आदमी सिर्फ तवाफ कर लिया, घर भाग गया, सही नहीं किया, तो फिर उसका उम्रा ही नहीं होगा। तो इस तरह अगर ये वाजिबात में से अल हल्क, तकसीर, और अल इहराम मिन अल मीक़ात, मीक़ात से इहराम बांधना और हलक या तकसीर करना, ये चीज वाजिबात में से है। तो फिर उसने एक अभी वाजिब को मुकम्मल नहीं किया था, वो अरकान तो अदा कर चुका था। इसी तरह ये भी रिवायत वारिद है कि उमर इब्न उबैदुल्लाह, आयशा बिनत तलहा उनकी बीवी थी। वो यहाँ पर उसकी सराहत भी हो जाती तो भी अच्छा था कि आयशा बिनत तलहा जो उनकी बीवी थी, उनको उन्होंने बोसा दिया, अपनी बीवी को बोसा दिया हालत इहराम में। आकर कहा तो उनसे कहा गया कि वो एक दम दे, क्योंकि इन्होंने क्या इर्तिकाब किया मशाइख? जी बोसा लिया। मुबाशरा, अल मुबाशरा का इत्तिफाक। मुबाशरा कहें या मुक़द्दिमातुल जिमा कहें, यहाँ पर उसकी मजीद सराहत यही की जा रही है। वक़ीस अलैहा अल मुबाशरतु वल इम्नाउ बिनज़रतिन व नहविहिमा, चूँकि यहाँ पर नस साबित है सहाबा से कि सहाबा ने उसके ताल्लुक से ये फैसला किया, जिसने बोसा लिया था, कि तुम जो है दम दो। और ये जिस तरह आप मुबाशरा कह रहे हैं, मुबाशरा असल में क्या है? दो बदन का मिल जाना। इस तरह, और इसी तरह वल इम्ना बिनज़रा, अगर ना भी मिले, देख देख कर शहवत से पानी निकल आए, तो भी उसको भी यही कहा जाएगा कि तुम दम दो, क्योंकि ये सारे मुहर्रम है, हराम है ये काम इहराम की हालत में। ये तो हज को फासिद नहीं करेंगे, ये जो जिमा नहीं किया इसने हालत हज में, तो उसका हज तो फासिद नहीं होगा। जो इस तरह की हरकतें हैं, मुक़द्दिमातुल जिमा हैं, उसमें से कुछ इर्तिकाब करेगा तो उसने एक महजूर का इर्तिकाब किया, उस पर या तो दम देना है, या तो रोजे रख लेना है, या तो फिर सदका करना है। फवजबत बिही शातुन कल हल्क़ी, जिस तरह हल्क करने पर एक दम देना पर। अगर जी, शेख अगर उन्हें जिमा कर लिया तो उसका हज फासिद हो गया, तो क्या उन्हें वहां से छोड़ के चले जाएंगे क्या? वो पूरा हज मुकम्मल करना पड़ेगा, फिर आइंदा साल भी उसे हज करना पड़ेगा। अच्छा अच्छा अच्छा, जी जी। तो देखिए, चलिए उसके बाद देखिए वमिन तखीर। अब एक तो ये महजूरात इहराम जो हमने यहाँ पर 7 मर्द हजरात के लिए जो पढ़े, और खासकर औरत के लिए भी जो अलग से हैं, कि उसके लिए चेहरा ढाकना, यानी किसी खास निकाब से चेहरा ढाकना उसके लिए मना है। इसी तरह उसके लिए क्या कहते हैं, दस्ताने पहनना मना है। लेकिन वो अंदर इस तरह ओढ़नी में किसी तरह वो छुपा ले तो उससे कोई फर्क नहीं पड़ता। जो उसके खास बने हुए होते हैं वो पहनना मना है। तो ये उसके लिए महजूरात इहराम में से इस तरह की कोई भी चीज वो पहन ले कर ले, तो फिर उसे भी दम देना पड़ेगा औरत को भी। दूसरी चीज यहाँ पर वमिन तखीर जजा उस सईद, जो फिदिया तखीर का है, उसके अंदर सैद का भी जजा, सैद की का हरजाना बोलें, वो भी देना है। क्या है उसके अंदर भी उसे इख्तियार दिया जाएगा। युखय्यरु फीहि बैन अल-मिस्ल मिन अन-नअम, जो जानवर जिसने उसने ज़बा किया है उसके बराबर का जानवर उसको लेकर उसको कुर्बानी करना है, या फिर जो है उसको उसके अगर वो उसके बराबर जानवर ना मिले तो उसकी कीमत लगाकर, उसकी कीमत के बराबर एक इंसान को कीमत निकालने के बाद उसके जरिए से अनाज खरीद कर मिस्किनों में तकसीम करना है। देखिए यहाँ पर कहा जा रहा है वमिन तखीर जज़ा उस-सैद युखय्यरु फीहि बैन अल-मिस्ल मिन अन-नअम। अन-नअम क्या चीज़ है? अन-नअम चौपाया, जो भी
वो मार दे, मसलन जो है शिकार वहां पर उसको कत्ल करे। जैसे अब कोई आदमी हिरन का शिकार किया, तो ये हिरन अगर उसके जैसा मिल जाता है तो फिर उसको उसके बराबर की कीमत लगानी पड़ेगी। मसलन अगर किसी ने हिरन का शिकार किया तो उसको मान लें, एक फर्ज कर लें 1000 रियाल में हिरन मिल जा रहा है, तो 1000 रियाल के उसको अनाज, उसको चावल खरीदने पड़ेंगे। अब 1000 रियाल के कितने आएंगे, मान लें कि 200 किलो चावल आता है, तो 200 किलो चावल उसको तकसीम करना पड़ेगा एक एक मिस्कीन पर, निस्फ सा का मतलब 1 किलो से कुछ ज्यादा। तो यूं मान लें कि 200 किलो चावल 100 मिस्कीनों पर या 90 मिस्कीनों पर वो बांट दिया जाएगा। समझ रहे हैं मशाइख? अगर वो जानवर जो उसने कत्ल किया या मार दिया, शिकार किया, उसके बराबर मिल गया तो ठीक है, अगर नहीं तो उसके बराबर उसको मिसल और तक़वीमुल मिसली बिमहल तलफ, उसी जगह पर उसकी मार्केट वैल्यू क्या होती है, फिर शहर बदल जाएगा तो दूसरी जगहों पे दूसरा एतबार है। तो तक़वीमुल मिसल का मतलब ये है कि कीमत लगाना, तक़वीम क़य्यमा से उसके बराबर जानवर की कीमत लगाना। वयश्तरी बिक़ीमतिही तआमन मा युज्ज़िउ फिल फ़ितरा, यानी खाने लायक कोई भी जो खाना होता है, अनाज होता है, वो चीजें खरीद कर वो फयुतइमु कुल्ल मिस्कीन मुद्दबुर्रिन औ नुस्फ़ साइन मिन गैरिही, अगर गेहूं तकसीम करता है तो निस्फ क्या कहते हैं मुद्द बुर, और अगर उसके अलावा कोई चीज तकसीम करता है तो निस्फ सा, मसलन चावल वगैरह, ऐसी सूरत में वो निस्फ सा। औ यसूम अन इतआमी कुल्ल मिस्कीन यौमा, अब मान लें हर मिस्कीन के बदले उसको रोजा रखना पड़ेगा। जैसे अगर उसने एक छोटा सा हिरन, छोटा सा शिकार कर लिया, या जंगली गधा ही मान लें शिकार कर लिया, उसकी कीमत जंगली गधे की बन जाती है 500 रियाल, जंगली गधे की कीमत बन जाती है 500 रियाल। तो 500 रियाल में अनाज आएगा कितना मशाइख, मान लें एक 50 किलो तो आ ही जाएगा किसी भी तरह, बल्कि 100 किलो भी आ सकता, 100 किलो आएगा तो 50 मिस्किनों को 100 किलो आएगा तो तकरीबन 90 मिस्किनों को खिलाया जा सकता है। अगर अगर जितने मिस्किनों को खिला रहे हैं, अब उसकी कीमत लगाए, वो मिल गई, वो जानवर अगर मिल गया उसके बराबर उसको ज़बा करके उसको तकसीम कर दें, बकरी, अब हिरन के बराबर अंदाजा लगाया जाएगा, वो जो जानवर ज़बा हुआ किया जाता है मसलन मिलता भी है, ये है जैसे बकरी ही है, उसके बराबर बकरी को कयास करेंगे और उसको तकसीम करेंगे, अगर गोश्त तकसीम कर रहे हैं तब। नहीं तो अगर 500 रियाल का अनाज खरीद रहे हैं, चावल खरीद रहे हैं, गेहूं खरीद रहे हैं, जितने मिस्किनों को खिलाया जाता है निस्फ सा के एतबार से, मसलन मान लें 25 को ही खिला रहे हैं, 50 किलो अनाज मिला, 25 को खिला रहे हैं, 22 को खिला रहे हैं, तो 22 रोजे उसको रखने पड़ेंगे। समझ रहे हैं मशाइख? अब ये चूंकि एक कीमत तय नहीं है, अब इसीलिए उसको कह रहे हैं कि वो अंदाजा लगाएंगे वहां पर। कौन लगाएंगे अंदाजा? देखिए, वमन क़तलहु मिनकुम मुतअम्मिदन फजज़ाउ मिथलु मा क़तल मिन अन्नअम यहकुमु बिही ज़वा अदलिन मिनकुम, कोई आदमी कत्ल कर दे किसी भी शिकार को जानबूझकर, फजज़ाउ मिथलु मा क़तल मिन अन्नअम, जो भी जानवर वो कत्ल किया है, शिकार किया है, उसके बराबर उसको बदला देना पड़ेगा। अब इसका फैसला कौन करेंगे? एक नहीं, दो आदमी उसको फैसला उसका करेंगे, क्योंकि ये अगर लगाएगा तो ये जब 500 रियाल की चीज होगी तो ये सिर्फ अकेला 300 रियाल ही लगाएगा, इसको अंदाजा करने के लिए अगर कहेंगे तो ज़वा अदल मिनकुम, दो बा वसूख जो लोग
جن کے قول کا اعتماد ہے، ثقہ، دو ثقہ آدمیوں کی نگرانی میں اس کی قیمت طے ہوگی۔ ہدین بالغ الکعبہ، یا تو وہ ایک ہدی کا جانور ہوگا جو مکے میں ذبح کیا جائے گا، وہاں کے مسکینوں پر تقسیم کیا جائے گا، او کفارۃ طعام مساکین، یا کفارہ ہوگا جو مسکینوں کو کھلایا جائے گا، او عدل ذلك صیاما لیذوق وبال امرہ۔ اگر ایسا نہیں ہوتا ہے کہ 2 یا 3 جتنے بھی اس کے مثلا اس کی قیمت بنتی ہے 2 4 8 10 جتنے بھی اس کی قیمت بنے گی، جو چیز بھی وہ مارا ہے، مثلا اب 2 4 کی بات کب کر رہے ہیں ایسا، مثلا اگر کوئی خرگوش کو مار دیا تو اس کی قیمت تو اتنی نہیں بنے گی جتنی بکری کی بنتی ہے، تو وہ تو کم ہوگا، اس کا حساب کم ہوگا۔ تو یہ 2 فیصلہ کریں گے، 2 آدمی جو ثقہ ہوں گے وہی فیصلہ کریں گے، اور اس کی قیمت کا اندازہ لگا کر اس کے اوپر فیصلہ کریں گے کہ آپ کو اتنا ہرجانہ دینا ہے، اتنا آپ کو اس کا بدلہ دینا ہے۔ اب دیکھیے یہاں تک یہ جزا الصید کا ذکر ہو گیا کہ اگر کوئی آدمی شکار کرتا ہے تو پھر یا تو اس کو پوری طرح اس کے مثل جانور دینا ہے، اس کے مثل نہیں دے سکا تو اس کے برابر کی قیمت کا جانور ذبح کرنا ہے کعبے میں، یا اگر وہ بھی نہیں ہو سکا تو پھر جتنے مسکینوں کو اس کی قیمت سے اناج تقسیم کیا جاتا ہے وہ تقسیم کرے گا، وہ تقسیم نہیں کر سکتا، اس کی بھی حیثیت نہیں ہے، تو ایسی صورت میں اس کو اتنے روزے رکھنے پڑیں گے جتنے مسکینوں کو کھلایا جا سکتا تھا وہ اناج کے ذریعے سے۔ 25 تو 25 روزے اس کو رکھنے پڑیں گے، 50 تو 50 روزے اس کو رکھنے پڑیں گے۔ یہ شیخ ایک سوال بیچ میں، جی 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 یہاں پہ جو کفارہ بتایا گیا ہے اس سے پہلے، ثلاثۃ ایام وصام، 3 دن روزے رکھے گا یا 6 آدمیوں کو مسکین کو کھانا کھلائے گا؟ یہاں پہ مسکین کو کھانا کھلانے کی تعداد 6 ہے اور روزے کی تعداد 3 ہے، اس کی آدھی، وہاں کیوں نہیں آدھی ہو سکتی ہو؟ نہیں دیکھیے جزاء الصید میں زیادہ ہے، جزاء الصید میں برابر جی اس کے برابر قیمت نکالنا ہے اس کی، یا اس کو جانور ہی اس کا ذبح کروانا ہے، یا پھر اس کے برابر کی قیمت نکال کر اس کو کفارۃ طعام مساکین، مسکینوں کو کھلانا ہے، یا وہ بھی نہیں، او عدل ذالک، عدل ذالک کا عطف ہے وہ مسکینوں کی طرف، اتنے مسکینوں کے برابر روزے رکھنا ہے۔ تو یہ دونوں الگ ہے، جو فدیۃ التخیر محظورات احرام کی